ڪراچي پريس ڪلب آڏو پيرا ميڊيڪل ملازمن پاران چوٿين ڏينهن به مطالبن جي مڃتا لاء احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو ويو. ان موقعي تي سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي اڳواڻن سيد ارشد شاهه، شريف پالاري، قادر بخش پيرزادو، زاهد آرائين چيو ته پيرا ميڊيڪل اسٽاف سنڌ جي سمورن اسپتالن ۾ مسلسل احتجاج ڪري رهيو آهي پر هتان جا حڪمران انڌا، ٻوڙا ۽ گونگا لڳا پيا آهن. ملڪ جي ٽنهي صوبن ۾ ڪم ڪندڙ ملازمن کي سروس اسٽرڪچر ۽ هيلٿ الائونس ڏنو پيو وڃي پر سنڌ جي اسپتال ۾ ڪم ڪندڙ اسٽاف کي سندن حق نٿو ڏنو وڃي، جيستائين سندن جائز مطالبا نه مڃيا ويا تيسيتائين سندن احتجاج جاري رهندو. هنن چيف جسٽس کان مطالبو ڪيو ته سندن معاملي جو نوٽيس وٺي سيڪريٽري صحت کي فورن هٽايو وڃي. اسان وٽ ڪير به ڪو چونڊيل نمائندو ڪو هيلٿ ڊپارٽمينٽ منجهان ڪير به اسان وٽ هتي نه آيو اسان جي هتي سراپا احتجاج سڄي سنڌ جون اسپتالون تالابندي ۾ آهن ڪو به نوٽيس وٺڻ لاء تيار ناهي جيڪڏهن ڪو نوٽيس نه وٺندو ته اسان جي اها تالابندي جاري رهندي. اسان جا سر جائز ٻئي مطالبا آهن جيڪي هلن ٿا پيا هڪڙو آهي پيراميڊيڪل جو اسٽرڪچر جيڪو 2006 ۾ منظور ٿيو ان جي ڪينسليشن جو هڪڙو ليٽر ڪڍيو ويو رڪوري لاء ان کي مڪمل جيڪي رهيل ڪيٽيگرين سان گڏ منظور ڪيو وڃي ۽ ٻيو هيلٿ الائونس آهي جيڪو پوري پاڪستان ۾ ٻين ٽنهي صوبن کي ملي ٿو پيو ۽ سنڌ جي ڪجهه اسپتالن ۾ ملي رهيو آهي. هينئر اسان جي ليڊيز اسان جا جيڪي جوڌا جوان پنهنجي سڄي سنڌ کان وٺي هتي آيا آهن اسان ڪنهن خوشيء کان نه آيا آهيون اسان کي ڪا به خوشي ناهي ته ڪا اسان پنهنجو پوليو بند ڪرايون جا اسان پنهنجون اسپتالون بند ڪرايون. جيڪا ڊي ايڇ اوز آهن اهي اسان جي دوستن کي پريشرائيز ڪن پيا اڄ ان جي مثال اهو آهي ته مختلف ضلعن ۾ انهن ايف I آرون ڪٽرايون آهن اسان جي دوستن جي مٿان. ڪلهه جيڏي مهل اسان جي سپريم ڪائونسل سيڪريٽري هيلٿ سان مذاڪرات ڪرڻ وئي ته اتي سيڪريٽري هيلٿ انهن کي ڌمڪيون ڏنيون. چار ڏينهن ٿيا آهن ويٺا آهيون اسان جي ماڻهن کي ويچارن کي آنسو گئس ڪيا اٿئون ڌڪ هنيا اٿئون ماريو اٿئون. جيستائين اسان جا مطالبا پورا نه ٿيندا ڀلي اسان کي مهينو لڳي وڃي گوليون هڻن ڇا به ڪن باهيون ڏين اسان شهيد ٿي وينداسي ليڪن پنهنجي ٻچن جي لاء ڪجهه ڪنداسي. ڪيس داخل ڪيو ڇا اسان پنهنجو حق گهريو آهي. ڇا مراد علي شاهه پنهنجو حق نٿو وٺي سگهي؟ اسين پنهنجو حق ٿا وٺون. اسان نه ڪو انهي کان فائدا ٿا وٺون، نه ڪو انهي کان ڪجهه مانگ ٿا ڪرون، نه بيک ٿا اسان پنهنجو حق ٿا گهرون. جيسين حق نه ملندو تيسين اسين ڪونه اٿنداسين. ڪراچي پريس ڪلب اڳيان چوٿين ڏينهن به پيرا ميڊيڪل اسٽاف جي ملازمن جو احتجاج جاري آهي، هنن جو اهو چوڻ آهي ته جيستائين اسان جا جائز مطالبا حل نه ڪيا ويندا تيستائين هي احتجاج جاري رهندو، ڪئميرا مين غلام مصطفيٰ رند سان گڏ Abdul Khaliq Mangi, Sindh T V news Karachi.